هل صابر مال بک ٿو مري مجا جاني الا موالي آهيو يار ڪم نٿو ڪري سگهان يار اهو به گنج بادشاهه ماڻهو ها گنج ٿي ويو گنج گنج بابا مال کي ڏيئي اچانء سڀ مال دوستن سان موالي ملي چا ٻه ٽي ڦوڪا هڻا مري ويس هاڻي ها گڏهه جو پارس ٿي ها ها گڏهه جو پارس هل صابر هل صابر هل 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 بابا موالي ماشاءالله ماشاءالله ڇٽو جان هن کان بابا ڪم ڪرائي ڪرائي مان موالي کي پورو ڪري ڇڏيو مان. الله توکان اهڙا ڏينهن گهريا ها. ائي يار شيرل ٿو اچي هن کان پڇا ڪيان وڏو خوش لڳو پيو آ اڄ ته پڇا ڪري ڏسان حال احوال ڪيوس. او منهنجا. واهه شيرل واهه وڏو خوش لڳو پيو آ يار. خوشي جي ته ڳالهه آهي نه مبارڪ ڏي مونکي مبارڪ ڏي بس. وري يار ڪهڙي ڳالهه جو مبارڪ ڏيان. بس تون مبارڪ ته ڏي نه. ها صبح سان توکي مبارڪ هجي واهه. پڇ پڇ ڇا جي مبارڪ ٿو ڏي؟ ڇا جي مبارڪ ڏيانء؟ ٻڌاء نه ٻڌاء ڇا جي ٻڌايان؟ هل ٺيڪ آ پڪ تنهنجو وي سي نڪتو هوندو يار. نه بابا نه اڃا وڏي ڳالهه اٿئي. او اڃا وڏي ڳالهه آ مري وياسين ڀيڻا هل ٺيڪ آ پوء زمين پڪ ورتو ٿي. اڙي يار هن کان به اڃا وڏي ڳالهه آ اڃا وڏي ڳالهه آ مهل ۾ پئجي وياسين هل ٺيڪ آ پڪ تون شوروم بوروم ڪو بزنس ٿو ڪرين. ها نه يار نه اڃا وڏي ڳالهه آ. اڃا وڏي ڳالهه آ واه يار واه هل بابا انهي ڳالهه جو تون پاڻ ٻڌاء اسان کي چڙهي ويو ڳالهه تو وارو. يار جاني يار موالي ڳالهه ٻڌ شادي ٿو ڪيان شادي. ها شادي ڪرين ٿو شادي نه ڪر پاڻ سان تعدي نه ڪر يار. تباهه ٿي اسان شادي ڪري برباد ٿي شادي شادي آ شادي تندرستي اٿئي اي ابا ڙي گهوڙا ڙي بس تون رڳو هاڻي مانکي مبارڪ ڏي ته مان وڃان يار مان هاڻي مبارڪ ڪيئن ڏيان اسان تباهه لڳا پيا آهيون ٺيڪ آ مبارڪ هجي وڃ ابا هر وقت پيو ڳالهه ٻڌ هاڻي دوستن کي ٻڌائي ڇڏجانء ٺيڪ آ نه مان هلان ٿو هاڻي ٺيڪ آ ابا هي دوست به اسان جو شيرل ويو ابا شادي ڪري تباهه ٿيندو برباد الائي ڇا ٿيندو جو اسان ته موالي ماڻهو وتون ٿا پيا پنندا ماين جي آسرن تي ڪجهه به نه ٿيندو هن جو يار ويل ۾ خير الله ڀلي ڪندس هلون ٿا.